مان توکي هن سان ملايان ٿو. پر هن کي وٺي وڃڻ جي ڳالهه نه ڪجانء. السلام عليڪم دوستو مان آهيان اوهان جو پنهنجو اداڪار قاضي عبدالستار ۽ اوهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Sattar Qazi vlog جي ها دوستو توهان دوستن جي تمام گهڻيون مهربانيون تمام گهڻا ٿورا لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جيان ٽهڪندا ٽڙندا رهو ۽ اسانجي منهنجي هن چينل کي ستار قاضي ولاگ کي جن جن دوستن سبسڪرائب ڪيو آهي شهر جهڏي کان محترم جناب الله يار نوتڪاڻي صاحب ڳوٺ رئيس رمضان کان نوتڪاڻي ۽ اسانجو ٻيو جهڏي شهر کان آهي نثار احمد ٿيٻو صاحب ان جي وڏي مهرباني ۽ ان کان علاوه اسانجو هڪ ٻيو دوست آهي معشوق علي ادي کي اسان جي معشوق علي ڀاء کي الائي ڪهڙي ناراضگي آهي جنهن جي ڪري اهو الائي ڇا پيو لکي بڪواس وغيره ٻيو ٽيو ته ادا اهڙي ڪا به ڳالهه ناهي ۽ اسين جيڪا اپڊيٽ پهچائيندا آهيون جيڪا اوهان کان قسط جيڪا مس ٿي ويندي آهي اها قسط ان بابت اوهان تائين اسان هي جيڪا آهي اپڊيٽ پهچائڻ جي ڪوشش ڪندا آهيون اهڙي ڪا به ڳالهه ناهي ۽ جيڪو آهي ٻه ڏينهن جيڪو اهي قسطون نه هلنديون آهن اهو ڪا وجوهات هوندي آهي ان ۾ ٻيا ڊراما هلندا آهن ان جي ڪري جيڪو آهي توهان کي ٻه ڏينهن انتظار ڪرڻو پوندو آهي جيڪو آچر ۽ سومر جي ڏينهن تي اهي ٻه ڏينهن جيڪو آهي توهان جا جيڪو آهي نه اهي مس ٿين ٿا ان کان پوء بقايا پنج ڏينهن ته ڊرامو هلي ٿو پيو دولاب ۽ اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڪي ۽ ٻيو اسان جو آهي محمد بخش سولنگي صاحب اهو ادو الائي ڪٿان جو آهي معشوق علي صاحب اوهان الائي ڪٿان جا آهيو اوهان جي وڏي مهرباني لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو ته دوست اهڙي ڪا به ڳالهه ناهي اسان اوهان جا ٿورائتا آهيون اوهان جو جيڪو پيار آهي اوهان جو جيڪو سهڪار آهي اوهان جيڪي ڪمينٽ ڪندا آهيو اوهان جيڪي ميسيج ڪندا آهيو لائڪ ڪندا آهيو اها به اوهان جي مهرباني آهي ۽ جيڪي دوست هينئر نيو آهن جيڪي اسان جي هن چينل تي نيو آيا آهن دوست انهن کي به مان اها گذارش ڪندس ته جلدي جلدي ۾ منهنجي هن چينل کي سبسڪرائب ڪري وٺن سبسڪرائب ڪرڻ کان پوءِ بيل آل بٽڻ کي دٻائن ته جيئن منهنجي اچڻ واري جيڪا نيو وڊيو آهي ان جو نوٽيفڪيشن اوهان جي موبائل ۾ اچي وڃي ته دوستو جيئن اوهان ڏٺو يا قسط ڇياهٺ جي قسط اوهان ڏٺي هوندي اها جن جن دوستن نه ڏٺي آهي اسان ۽ جيڪي به منهنجا ٻيا دوست آهن جيڪي اوهان تي اپڊيٽ پهچائيندا آهن اها صرف اها وجوهات اها ئي هوندي آهي ته جيئن اوهان کي ڪجهه يا لائيٽ جي وجهه جي ڪري اوهان اها قسط نه ڏسي سگهندا آهيو يا پيڪيج جي وجهه جي ڪري اوهان اها قسط نه ڏسي سگهندا آهيو اها اپڊيٽ اوهان تائين پهچائيندا آهيون اهڙي ڪا به ڳالهه نه آهي نه ئي اسانجو ڪنهن چينل واري سان اسانجو واسطو آهي اسانجا پنهنجا چينل آهن يوٽيوب چينل آهن ويب سي ويب چينل آهي اسان پنهنجي ئي جيڪو آهي نه اوهان تائين هڪڙو پيار وارو رشتو قائم رکڻ چاهيون ٿا ۽ ان ۾ جيڪو آهي توهان جو احسان آهي اسان جي مٿان اهڙي ڪا به ڳالهه ناهي جي اگر منهنجي ڪا ڳالهه ادا معشوق علي اوهان کي ڪا بري لڳي هجي ته ان جي لاء مان معذرت ڪندس اوهان کان معافي وٺندس جن جن دوستن جي منهنجي پاران ڪا به تڪليف آئي هجي ته انهن کي مان هٿ ٻڌي اهو عرض ٿو ڪران ته جيڪو آهي سوري ادا امان اسان جي ڪا به اهڙي جيڪو ڳالهه ناهي جو اوهان جي دل آزاري ڪيون. توهان دوستن جي وڏي مهرباني پيار خلوص الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جا ٽهڪندا ٽڙندا رهو ۽ جيئن ته مان اوهان دوستن کي ٻڌايان پيو ته جيڪا قسط نمبر 66 اها اوهان ڏٺي ۽ جن دوستن نه ڏٺي آهي انهن دوستن کي مان اهو ٻڌائڻ چاهيان ٿو ته ڪونج جيڪو آهي گهر کان نڪرڻ جا وڏا جتن ڪري ٿي جيڪا ماء کي وڏي سمجهائڻ جي وڏي ۾ وڌ ۾ وڌ ڪوشش به ڪري ٿي ۽ هن کان علاوه هن جي ماء نٿي مڃي ۽ ٻئي پاسي جيڪو آهي جمعو اهو ميسيج جيڪو پهچائڻ جي چڪر ۾ هوندو آهي ۽ جمعو هن کي ڪڍڻ جي اتان ڪوشش ڪري ٿو پيو جتي مريم اچي وڃي ٿي جيڪا رهزن جي گهر واري آهي اها هن کي ڏسي وٺي ٿي جنهن جي ڪري ان کي شڪ پئجي وڃي ٿو ته هي ڇوري ڀڄڻ جا وڏا جتن ڪري ٿي ۽ اها وجهه وٺڻ جي ڪوشش ۾ آهي ۽ ٻئي پاسي سوڍل وارا جيڪو غلطي ڪري چڪا آهن ۽ پنهنجي پيءُ ڏي اچي ٿو جنهن تي ان کي پيءُ ان جي ماءُ ان کي سمجهائين ٿا ته تو اهو تمام گهڻو غلط ڪم ڪيو هاڻ تون جيڪو آهي مراد وٽ وڃ جنهن تي جيڪو آهي ان جي ماءُ ان کي چئي ٿي مراد ڏانهن وڃ ان جو پيءُ ان کي چئي ٿو جيڪڏهن تون مراد ڏي وئين ته مراد توکي مارائي ڇڏيندو. ته دوستو اها جيڪي آهي پوري اپڊيٽ مان اوهان دوستن تائين انهي جي لاء پهچائيندو آهيان ته جن جن دوستن منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو آهي انهن دوستن کي مان گذارش ڪيان ٿو ته جلدي ۾ منهنجي چينل کي سبسڪرائب ڪري وٺن ۽ بيل آل بٽڻ کي دٻائن ته جيئن منهنجي اچڻ واري ويڊيو جيڪو آهي نوٽيفڪيشن ان تائين اچي وڃي ۽ مان هر ويڊيو ۾ اوهان دوستن جو ان جي ڪري شڪريو ادا ڪندو آهيان ته توهان دوستن جو مون سان پيار آهي مون سان جيڪو سهڪار آهي مون سان جيڪو ساٿ آهي اهو هميشه قائم دائم رهندو انشاء الله ۽ پنهنجو جيڪو رشتو انهن کي پاڻ اڳتي کڻي هلنداسين ۽ مان اوهان دوستن کي به اها ئي گذارش ڪيان ٿو جيڪو منهنجو ٻيو چينل آهي ستار قاضي آفيشل جي نالي سان اوهان دوست ان کي به جيڪو آهي سرچ ڪري پنهنجو ان کي به سبسڪرائب ڪيو ته اوهان دوستن جو اهو سهڪار اوهان دوستن جو پيار ۽ خلوص منهنجي لاءِ تمام گهڻو اعزاز رکي ٿو ۽ اوهان دوستن جو پيار تمام گهڻو اعزاز رکي ٿو ته دوستو ٻئي پاسي مراد به پنهنجي جڳهه تي پريشان آهي مراد ۽ پيرل اهي به انهن کي ڀڄندو ڏسن ٿا ۽ نيٺ اها ڇوڪري اتان جيڪا ڪونج جمعي جي جمعي سان ڪونه ٿي نڪري جمعي کي ٻاهران بيهاري ۽ مريم سان نڪري اچي ٿي ۽ اڳيان ريزن وارا اچي وڃن ٿا جنهن جي ڪري ريزن وارن کي ڏسي جمعو ۽ ڪونج اتان ڀڄن ٿا اڳيان وري هڪڙو ٻيو نيو ڪيريڪٽر آيو نيو ٽيلنٽ آهي بهرحال ان جي اداڪاري اوهان ڏٺي هوندي ۽ ان جو جيڪو آهي ظاهر آهي ڊائريڪٽر ان کي ڇا سمجهي ۽ ان کي ڪيريڪٽر ڪرايو آهي بهرحال اوور ايڪٽنگ ڏسڻ ۾ اچي پئي ۽ جن جن دوستن کي ايڪٽنگ سان جيڪي وابسته دوست آهن انهن کي به اها خبر پوندي ته ايڪٽنگ ڪيئن ڪبي آهي بهرحال هڪڙو نيو ٽيلنٽ ايڪٽر آيو آهي جنهن جو قادن الائي ڇا نالو آهي ائين ڪوئي قادن جي نالي سان قادن جي قهر کان اهو ڪوئي ان جو تڪيه ڪلام آهي ۽ اسان سمجهون ٿا جيڪي اسان جا جيڪي ڊراما نيو ٽيلنٽ کي رکي ڪري انهن جي ڪيريڪٽر جيڪو آهي جان کي ختم ڪيو ويندو آهي اها وري اڳيان ڇوڪري قادن کي ملي ٿي پئي ۽ جمعي کي اتي بيهاري قادن ڪونج کي کڻي وڃي ٿو جنهن تي وري رازن وارا اتي اچن ٿا پيا ۽ رازن وارا ان ڇوڪري جي ڳولا ۾ چون ٿا ته آخر هي ڇوري وئي ڪيڏانهن ۽ اها ساري خبر هوندي ته ڇوري ڪنهن سان ڀڄي وئي آهي اها جمعي کي خبر هوندي هاڻي جمعي جي ڳولا ڪرڻ جي لاءِ اتي ئي ان جو سين جو جيڪو آهي ان قسط پوري جو اتي ئي وينڊ اپ ٿئي ٿو ۽ ٻئي پاسي جيڪو آهي مير منصور خان اهو جيل ۾ آهي ۽ جيڪو آهي پنهنجي ان کي پنهنجو جيڪو ان جو غلام آهي حيدر ان کي چئي ٿو ته تون جيڪو آهي رهزن وٽ وڃ پهريان انهن کي اهو محسوس نه ڪرايو ته اسين ڪو ڪمزور آهيون اسان اهو چاهيون ٿا توهان ۾ ٺاهه محبت جيڪو آهي ٺاهه ٿي وڃي جهيڙا جهڳڙا نه ٿين ۽ ٻئي پاسي جيڪا منهنجي امان سائڻ آهي اها به حيدر کي سمجهائڻ جي اها ڪوشش ڪري ٿي ته توهان پهريان رهزن وارن ڏي وڃو انهن کان جيڪو آهي توهان اها ڳالهه ڪيو ته توهان سڀني جيڪو آهي اسان سڀني جو جيڪو دشمن آهي اهو آهي مير شاهنواز خان ۽ مير شاهنواز خان وٽ اهو هاشم اچي ٿو جيڪو هاشم چئي ٿو ته بابا شفيع ڪارن کي رازن وارن سڃاڻي ورتو آهي ۽ هاڻ اسين ته ظاهر ٿي پيا آهيون مٺن کي مارڻ ۾ اسانجو ڪم آهي جنهن تي مير شاهنواز خان چئي ٿو ته توهان گهٻرايو نه اڃا تائين انهن جو پورو پورو شڪ جيڪو آهي مير منصور خان تي آهي ۽ هو مير منصور خان کي ڦاهي جي ڦندي کان ڪوئي به نٿو بچائي سگهي هڪ طرف مير شاهنواز خان مير منصور خان کي ڦاهي جي ڦندي تي پهچائڻ جي ڀرپور ڪوشش ڪري ٿو ۽ ٻئي پاسي رهزن وارا پريشان آهن ته اسانجي ڀاء کي ظاهر آهي مير منصور خان ڇو ماريندو اسانجي ڀاء کي ماريو آهي ته مراد وارن ماريو آهي ۽ مراد جي ئي ماڻهن ماريو آهي ڇو ته مراد وٽ جيڪو آهي شفيق ۽ هاشم وارا اچن ٿا جيڪي انهن جي اچ وڃ ڏسي ڪري انهن کي اهو پڪ ٿي ٿي وڃي ته اسانجي ڀاء جو پري پري تي ٻيو ڪو به دشمن نه آهي اهو مراد آهي هاڻي مراد پنهنجو پاڻ کي ڪيئن بچائيندو ۽ ڏسون ٿا هاڻي مراد ڇا ڪرڻ ٿو چاهي رهزن وارن سان مقابلو ڪندو علي کي ڇڏرائيندو يا پنهنجي هيٺ ئي ڪري جيڪو علي کي ڇڏائيندو ۽ ٻئي پاسي سوڍل سوڍل جيڪو آهي اهو هوڏانهن پنهنجو سالار سان سالار سان نڪري ڪري پريشان آهي ۽ سالار جا جيڪي ڀاء آهن هالار وارا ۽ هالار جو ڀي پيءُ به پريشان آهي ته هو اهو چاهي ٿو ته سالار کي هتان وڃڻ نه کپندو هو سوڍل جي ڳوٺ ڏي وڃي پويان پنهنجي ڀائرن جو انهن جو ڪو به جيڪو آهي نه انهن اهڙي ڪا به جيڪو آهي نه غلطي ڪئي آهي ۽ انهن کي نه وڃڻ کپندو هو ته دوستو هي هئي پوري ڊرامي جي اپڊيٽ جيڪا مان اوهان دوستن تائين پهچائڻ جي وڌ ۾ وڌ ڪوشش ڪئي آهي اگر جيڪڏهن هن ۾ ڪا ڪجهه ڳالهيون اهڙيون ڪي آهن جيڪي رهجي ويون ان جي لاء اوهان دوستن کان مان معذرت ڪندس ۽ وري به مان ادا معشوق کي ۽ اسان جيڪي نيو اسان جي جيڪي دوست جهوڏي وارا دوست آهن الا يار وارا ۽ ادا نثار ٿيٻو وارا ۽ دوست کوڙ آهن جن جن دوستن جا مان نالا کنيا آهن انهن پنهنجا نالا به لکيا آهن ۽ جن دوستن پنهنجا نالا نه لکيا آهن انهن کي اها مان ڪوشش گذارش ڪندس ته جيڪو منهنجو نيو اچڻ وارو جيڪو ويڊيو آهي ان ۾ پنهنجا پنهنجا نالا ۽ پنهنجو ڳوٺ جو نالو پنهنجي شهر جو نالو ضرور لکندا ڪرو ته جيئن مون کي پڙهڻ ۾ آساني ٿئي تمام دوستن جي وڏي ۾ وڏي مهرباني الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جيان ٽهڪندا ٽڙندا رهو اها ئي منهنجي دعا آهي. الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جيان ٽهڪندا ٽڙندا رهو ۽ اسانجي منهنجي هن چينل کي ستار قاضي بلاگ کي جن جن دوستن سبسڪرائب ڪيو آهي شهر جهڏي کان محترم جناب الله يار نوتڪاڻي صاحب ڳوٺ رئيس رمضان خان نوتڪاڻي ۽ اسانجو ٻيو جهڏي شهر کان آهي نثار احمد ٿيٻو صاحب ان جي وڏي مهرباني ۽ ان کان علاوه اسانجو هڪ ٻيو دوست آهي معشوق علي ادي کي اسان جي معشوق علي ڀاء کي الائي ڪهڙي ناراضگي آهي جنهن جي ڪري اهو الائي ڇا پيو لکي بڪواس وغيره ٻيو ٽيو ته ادا اهڙي ڪا به ڳالهه ناهي ۽ اسين جيڪا اپڊيٽ پهچائيندا آهيون جيڪا اوهان کان قسط جيڪا مس ٿي ويندي آهي اها قسط ان بابت اوهان تائين اسان هي جيڪا آهي اپڊيٽ پهچائڻ جي ڪوشش ڪندا آهيون اهڙي ڪا به ڳالهه ناهي ۽ جيڪو آهي ٻه ڏينهن جيڪو اهي قسطون نه هلنديون آهن اهو ڪا وجوهات هوندي آهي ان ۾ ٻيا ڊراما هلندا آهن ان جي ڪري جيڪو آهي توهان کي ٻه ڏينهن انتظار ڪرڻو پوندو آهي جيڪو آچر ۽ سومر جي ڏينهن تي اهي ٻه ڏينهن جيڪو آهي توهان جا جيڪو آهي نه اهي مس ٿين ٿا ان کان پوءِ بقايا پنج ڏينهن ته ڊرامو هلي ٿو پيو دولاب ۽ اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڪي ٻيو اسانجو آهي محمد بخش سولنگي صاحب اهو ادو الائي ڪٿان جو آهي معشوق علي صاحب اوهان الائي ڪٿان جا آهيو اوهان جي وڏي مهرباني لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو ته دوست اهڙي ڪا به ڳالهه ناهي اسان اوهان جا ٿورائتا آهيون اوهان جو جيڪو پيار آهي اوهان جو جيڪو سهڪار آهي اوهان جيڪي ڪمينٽ ڪندا آهيو اوهان جيڪي ميسيج ڪندا آهيو لائڪ ڪندا آهيو اها به اوهان جي مهرباني آهي ۽ جيڪي دوست هينئر نيو آهن جيڪي اسان جي هن چينل تي نيو آيا آهن دوست انهن کي به مان اها گذارش ڪندس ته جلدي جلدي ۾ منهنجي هن چينل کي سبسڪرائب ڪري وٺن سبسڪرائب ڪرڻ کان پوءِ بيل آل بٽڻ کي دٻائن ته جيئن منهنجي اچڻ واري جيڪا نيو وڊيو آهي ان جو نوٽيفڪيشن اوهان جي موبائل ۾ اچي وڃي ته دوستو جيئن اوهان ڏٺو يا قسط 66 جي قسط اوهان ڏٺي هوندي اها جن جن دوستن نه ڏٺي آهي اسان ۽ جيڪي به منهنجا ٻيا دوست آهن جيڪي اوهان تي اپڊيٽ پهچائيندا آهن اها صرف اها وجوهات اها ئي هوندي آهي ته جيئن اوهان کي ڪجهه يا لائيٽ جي وجهه جي ڪري اوهان اها قسط نه ڏسي سگهندا آهيو يا پيڪيج جي وجهه جي ڪري اوهان اها قسط نه ڏسي سگهندا آهيو اها اپڊيٽ اوهان تائين پهچائيندا آهيون اهڙي ڪا به ڳالهه نه آهي نه ئي اسانجو ڪنهن چينل واري سان اسان جو واسطو آهي اسان جا پنهنجا چينل آهن يوٽيوب چينل آهن ويب سي ويب چينل آهي اسان پنهنجي ئي جيڪو آهي نه اوهان تائين هڪڙو پيار وارو رشتو قائم رکڻ چاهيون ٿا ۽ ان ۾ جيڪو آهي توهان جو احسان آهي اسان جي مٿان اهڙي ڪا به ڳالهه نه آهي جي اگر منهنجي ڪا ڳالهه ادا معشوق علي اوهان کي ڪا بري لڳي هجي ته ان جي لاء مان معذرت ڪندس اوهان کان معافي وٺندس جن جن دوستن جي منهنجي پاران ڪا به تڪليف آئي هجي ته انهن کي مان هٿ ٻڌي اهو عرض ٿو ڪران ته جيڪو آهي سوري ادا امان اسانجي ڪا به اهڙي جيڪو ڳالهه نه آهي جو اوهان جي دل آزاري ڪيون. توهان دوستن جي وڏي مهرباني پيار خلوص الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جا ٽيڪندا ٽڙندا رهو ۽ جيئن ته مان اوهان دوستن کي ٻڌايان پيو ته جيڪا قسط نمبر 66 آهي اها اوهان ڏٺي ۽ جن دوستن نه ڏٺي آهي انهن دوستن کي مان اهو ٻڌائڻ چاهيان ٿو ته ڪونج جيڪو آهي گهر کان نڪرڻ جا وڏا جتن ڪري ٿي جيڪا ماء کي وڏي سمجهائڻ جي وڏي ۾ وڌ ۾ وڌ ڪوشش به ڪري ٿي ۽ هن کان علاوه هن جي ماء نٿي مڃي ۽ ٻئي پاسي جيڪو آهي جمعو اهو ميسيج جيڪو پهچائڻ جي چڪر ۾ هوندو آهي ۽ جمعو هن کي ڪڍڻ جي اتان ڪوشش ڪري ٿو پيو جتي مريم اچي وڃي ٿي جيڪا ريزن جي گهر واري آهي اها هن کي ڏسي وٺي ٿي جنهن جي ڪري ان کي شڪ پئجي وڃي ٿو ته هي ڇوري ڀڄڻ جا وڏا وڏا جتن ڪري ٿي ۽ اها وجهه وٺڻ جي ڪوشش ۾ آهي ۽ ٻئي پاسي سوڍل وارا جيڪو غلطي ڪري چڪا آهن ۽ پنهنجي پيءُ ڏي اچي ٿو جنهن تي ان کي پيءُ ان جي ماءُ ان کي سمجهائين ٿا ته تو اهو تمام گهڻو غلط ڪم ڪيو هاڻ تون جيڪو آهي مراد وٽ وڃ جنهن تي جيڪو آهي ان جي ماءُ ان کي چئي ٿي مراد ڏانهن وڃ ان جو پيءُ ان کي چئي ٿو جيڪڏهن تون مراد ڏي وئين ته مراد توکي مارائي ڇڏيندو. ته دوستو اها جيڪي آهي پوري اپڊيٽ مان اوهان دوستن تائين انهي جي لاء پهچائيندو آهيان ته جن جن دوستن منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو آهي انهن دوستن کي مان گذارش ڪيان ٿو ته جلدي منهنجي چينل کي سبسڪرائب ڪري وٺن ۽ بيل آل بٽڻ کي دٻائن ته جيئن منهنجي اچڻ واري وڊيو جيڪو آهي نوٽيفڪيشن تي اچي وڃي ۽ مان هر وڊيو ۾ اوهان دوستن جو ان جي ڪري شڪريو ادا ڪندو آهيان ته توهان دوستن جو مون سان پيار آهي مون سان جيڪو سهڪار آهي مون سان جيڪو ساٿ آهي اهو هميشه قائم دائم رهندو آهي انشاء الله ۽ پنهنجو جيڪو رشتو انهن کي پاڻ اڳتي کڻي هلنداسين ۽ مان اوهان دوستن کي اها ئي گذارش ڪيان ٿو جيڪو منهنجو ٻيو چينل آهي ستار قاضي آفيشل جي نالي سان اوهان دوست ان کي به جيڪو آهي سرچ ڪري پنهنجو ان کي به سبسڪرائب ڪيو توهان دوستن جو اهو سهڪار اوهان دوستن جو پيار ۽ خلوص منهنجي لاءِ تمام گهڻو اعزاز رکي ٿو ۽ اوهان دوستن جو پيار تمام گهڻو اعزاز رکي ٿو ته دوستو ٻئي پاسي مراد به پنهنجي جڳهه تي پريشان آهي مراد ۽ پيرل اهي به انهن کي ڀڄندو ڏسن ٿا ۽ نيٺ اها ڇوڪري اتان جيڪا ڪونج جمعي جي جمعي سان ڪونه ٿي نڪري جمعي کي ٻاهران بيهاري ۽ مريم سان نڪري اچي ٿي ۽ اڳيان ريزن وارا اچي وڃن ٿا جنهن جي ڪري ريزن وارن کي ڏسي جمعو ۽ ڪونج اتان ڀڄن ٿا اڳيان وري هڪڙو ٻيو نيو ڪيريڪٽر آيو نيو ٽيلنٽ آهي بهرحال ان جي اداڪاري اوهان ڏٺي هوندي ۽ ان جو جيڪو آهي ظاهر آهي ڊائريڪٽر ان کي ڇا سمجهي ۽ ان کي ڪيريڪٽر ڪرايو آهي بهرحال اوور ايڪٽنگ ڏسڻ ۾ اچي پئي ۽ جن جن دوستن کي ايڪٽنگ سان جيڪي وابسته دوست آهن انهن کي به اها خبر پوندي ته ايڪٽنگ ڪيئن ڪبي آهي بهرحال هڪڙو نيو ٽيلنٽ ايڪٽر آيو آهي جنهن جو قادن الائي ڇا نالو آهي ائين ڪوئي قادن جي نالي سان قادن جي قهر کان اهو ڪوئي ان جو تڪيه ڪلام آهي ۽ اسان سمجهون ٿا جيڪي اسان جا جيڪي ڊراما نيو ٽيلنٽ کي رکي ڪري انهن جي ڪيريڪٽر جيڪو آهي جان کي ختم ڪيو ويندو آهي اها وري اڳيان ڇوڪري قادن کي ملي ٿي پئي ۽ جمعي کي اتي بيهاري قادن ڪونج کي کڻي وڃي ٿو جنهن تي وري رازن وارا اتي اچن ٿا پيا ۽ رازن وارا ان ڇوڪري جي ڳولا ۾ چون ٿا ته آخر هي ڇوري وئي ڪيڏانهن آئي اها ساري خبر هوندي ته ڇوري ڪنهن سان ڀڄي وئي آهي اها جمعي کي خبر هوندي هاڻي جمعي جي ڳولا ڪرڻ جي لاءِ اتي ئي ان جو سين جو جيڪو آهي ان قسط پوري جو اتي ئي وينڊ اپ ٿئي ٿو ۽ ٻئي پاسي جيڪو آهي مير منصور خان اهو جيل ۾ آهي ۽ جيڪو آهي پنهنجي ان کي پنهنجو جيڪو ان جو غلام آهي حيدر ان کي چئي ٿو ته تون جيڪو آهي رهزن وٽ وڃ پهريان انهن کي اهو محسوس نه ڪرايو ته اسين ڪو ڪمزور آهيون اسان اهو چاهيون ٿا توهان ۾ ٺاهه محبت جيڪو آهي ٺاهه ٿي وڃي جهيڙا جهڳڙا نه ٿين ۽ ٻئي پاسي جيڪا منهنجي امان سائڻ آهي اها به حيدر کي سمجهائڻ جي اها ڪوشش ڪري ٿي ته توهان پهريان رهزن وارن ڏي وڃو انهن کان جيڪو آهي توهان اها ڳالهه ڪيو ته توهان سڀني جيڪو آهي اسان سڀني جو جيڪو دشمن آهي اهو آهي مير شاهنواز خان ۽ مير شاهنواز خان وٽ اهو هاشم اچي ٿو جيڪو هاشم چئي ٿو ته بابا شفيع وارن کي رازن وارن سڃاڻي ورتو آهي ۽ هاڻ اسين ته ظاهر ٿي پيا آهيون مٺن کي مارڻ ۾ اسانجو ڪم آهي جنهن تي مير شاهنواز خان چئي ٿو ته توهان گهٻرايو نه اڃا تائين انهن جو پورو پورو شڪ جيڪو آهي مير منصور خان تي آهي. ۽ هو مير منصور خان کي ڦاهي جي ڦندي کان ڪوئي به نٿو بچائي سگهي. هڪ طرف مير شاهنواز خان مير منصور خان کي ڦاهي جي ڦندي تي پهچائڻ جي ڀرپور ڪوشش ڪري ٿو ۽ ٻئي پاسي رهزن وارا پريشان آهن ته اسان جي ڀاء کي ظاهر آهي مير منصور خان ڇو ماريندو اسان جي ڀاء کي ماريو آهي ته مراد وارن ماريو آهي ۽ مراد جي ئي ماڻهن ماريو آهي ڇو ته مراد وٽ جيڪو آهي شفيق ۽ هاشم وارا اچن ٿا جيڪي انهن جي اچ وڃ ڏسي ڪري ان کي اهو پڪ ٿي ٿي وڃي ته اسانجي ڀاء جو پري پري تي ٻيو ڪو به دشمن نه آهي اهو مراد آهي هاڻي مراد پنهنجو پاڻ کي ڪيئن بچائيندو ۽ ڏسون ٿا هاڻي مراد ڇا ڪرڻ ٿو چاهي رهزن وارن سان مقابلو ڪندو علي کي ڇڏرائيندو يا پنهنجي هيٺ ئي ڪري جيڪو علي کي ڇڏائيندو ۽ ٻئي پاسي سوڍل سوڍل جيڪو آهي اهو هوڏانهن پنهنجو سالار سان سالار سان نڪري ڪري پريشان آهي ۽ سالار جا جيڪي ڀاء آهن هالار وارا ۽ هالار جو ڀي پيء به پريشان آهي ته هو اهو چاهي ٿو ته سالار کي هتان وڃڻ نه کپندو هو سوڍل جي ڳوٺ ڏي وڃي پويان پنهنجي ڀائرن جو انهن جو ڪو به جيڪو آهي نه انهن اهڙي ڪا به جيڪو آهي نه غلطي ڪئي آهي ۽ انهن کي نه وڃڻ کپندو هو ته دوستو هي هئي پوري ڊرامي جي اپڊيٽ جيڪا مان اوهان دوستن تائين پهچائڻ جي وڌ ۾ وڌ ڪوشش ڪئي آهي اگر جيڪڏهن هن ۾ ڪا ڪجهه ڳالهيون اهڙيون ڪي آهن جيڪي رهجي ويون هجن ان جي لاء اوهان دوستن کان مان معذرت ڪندس ۽ وري به مان ادا معشوق کي ۽ اسان جيڪي نيو اسان جي جيڪي دوست جهوڏي وارا دوست آهن الا يار وارا ۽ ادا نثار ٿيٻو وارا ۽ دوست کوڙ آهن جن جن دوستن جا مان نالا کنيا آهن انهن پنهنجا نالا به لکيا آهن ۽ جن دوستن پنهنجا نالا نه لکيا آهن انهن کي اها مان ڪوشش گذارش ڪندس ته جيڪو منهنجو نيو اچڻ وارو جيڪو ويڊيو آهي ان ۾ پنهنجا پنهنجا نالا ۽ پنهنجو ڳوٺ جو نالو پنهنجي شهر جو نالو ضرور لکندا ڪرو ته جيئن مون کي پڙهڻ ۾ آساني ٿئي تمام دوستن جي وڏي ۾ وڏي مهرباني الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جيان ٽهڪندا ٽڙندا رهو اها ئي منهنجي دعا آهي. ته دوستو جيڪڏهن منهنجي هن ويڊيو کي توهان آخر تائين ڏسندو ته توهان دوستن جي وڏي مهرباني لک ٿورا لک لائق ۽ اها ئي گذارش ڪندو آهيان ته اوهان دوستن کي ته منهنجي هن ويڊيو کي آخر تائين ڏسو جي جيئن اوهان منهنجي هن ويڊيو جو واچ ٽائيم ٺهي پوي ۽ مان هميشه توهان کان اهو ميسيج ڏيندو آهيان ته جدا نه فدا ۽ پنهنجي ٻچڙن جو پنهنجي ڀر پارن جو پاڙي وارن جو خيال رکندا ڪرو وڏڙن جو خيال رکندا ڪرو نيڪي جي طرف گامزن رهو ۽ نيڪي ڦهلايو پنهنجي ٻارن کي جيڪو آهي پنهنجي ٻارن ۾ شعور پيدا ڪيو اها منهنجي توهان دوستن جي لاء پرين پيارن جي لاء دعا هوندي هميشه ۽ مان چاهيندو آهيان ته منهنجو هڪڙو ميسيج ڪنهن به دوست اگر ان تي عمل ڪري ورتو ته منهنجي زندگي ٺهي پوندي تمام دوستن جي وڏي مهرباني الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جا ٽيڪندا ٽڙندا رهو جدا نه فدا پاڪستان زنده آباد جيئي لطيف جيئي لطيف جي نگري جيئي سنڌي جا ماروئڙا جيئي سنڌ ۾ رهندڙ اسين سنڌي اسان جا اٻوجهه سنڌي ڀائر ۽ وٺون ٿا اجازت اوهان کان الله حافظ.